بسم الله الرحمن الرحيم. Today lecture of research methods and methodologies. Lecture 5. It will be data collection methods and experimentals. We will study all types of data collection methods, like questionnaires, like interviews, closed groups, and things. In the first batch, how to write the if our research work is experimental, how to write it? It will be in part two. We will close the today lecture by how to write references, and how to cite them in the text. This is the topics of today's lecture. In the previous lectures, we studied many things, like how to write abstract, introduction, literature review, problem statements. And these things we have to apply for his project. Each student has already done a project work. He has to do it based on what we are studying in this course. We want to make it as a practical course. And the marks, it will be also based on that. The one who did good contribution in his research, he will get 4 marks. Based on his what he did, he will get marks. I think it's. نبدأ محاضرتنا اليوم. Introduction. Data collection methods for research design. So it's called improving data collection techniques will enhance the accuracy, validity, and reliability of research findings. Because as the data collection techniques are reliable methods, precise methods, concise methods, then also the research at all, it will become valid, it will be reliable, it will be accurate and valid. Regardless of the methods chosen, quality research includes collecting quality data. Quality research includes collecting quality data. الداتا اللي نجمعها واللي نحصل عليها سواء بناء على الجودة كيف حصلنا عليها تعتبر البحث جودته من جودتها. هنا نقطة ثالثة مهمة. A researcher should be neutral for collecting data. ضروري تكون محايد. كثير من المواضيع أو حتى المقدمين البرامج ولا كثير منهم ما يكونش محايد. هنا نقطة مهمة جدا. ضروري تقارن الأشياء بحيادية. أو يعني راجعت أحد الأبحاث قبل فترة، واحد عامل كيس ستدي وجالس يتكلم على الشركة أور كومباني وكل ما ينفعش. ضروري تتعامل مع الشركة كأن إيش؟ قطاع وأنت محايد. تنقد في correct things is correct, wrong things is wrong. ما إذا أنت بتتعامل معي على أساس أور كومباني الباحث في صفة عامة ضروري يكون نيترال. هذه نقطة مهمة جدا. طبعا معادل ولا بالتلفون نيترال يعني ضروري تكون محايد، ما تميلش أي قرار ولا whatever the results you have to write them. Participants observation هذه الأنواع حقك. Face to face interviews, focus group interviews, questionnaires and member checking. كل هذه أنواع من أنواع تجميع الداتا واستخراج داتا، كل واحدة لها advantages and disadvantages. Where used the data collection methods. The prepared questionnaire or interviews should be checked. يعني بعد ما أصلاً أنت قبل ما تروح تعمل كوتشينير ضروري تعده
يسمونه ستراكشر، يعني جهزته، يعني البديح وقال الأسئلة الحبات، يعني ما ينفعش يكون فيه أخطاء ولا ينفع يكون بين ناقص. فأنت بعدين تيجي تحلل الداتا تيجي تشوف في معك داتا كان المفروض تعملها سؤال بالإنجينير، هذه الحاجات المفروض ما تظهرش. تسأل خبرات، تسأل ناس عندهم خبرات، تسأل دكاترة أطفال حاجات في هذا الجانب علشان ما تقعش في الخطأ. فضروري تعمل تشيك للوردينج، ضروري يكون مكتوب باللغة صح، للفورمات يكون بشكل جذاب، لأنك أنت بتدو بعض الأحيان لناس غير متخصصين، ناس غير مهتمين أحيانا، تواجه كيف بتقنعهم. الفلو حقه أقول لك نتكلم إنه ضروري تبدأ بأسئلة سهلة ثم تتدرج. والديوريشن حقه ما تعملش لواحد يجلس ليلة يكتبه، يعني ما يزيدش على 50 دقيقة 40 دقيقة هذا كبر، هذا أكثر بعض الأحيان يكون أقل. بتكلم خلال الجزء الأول من المحاضرة هذا كله أنا أتكلم بجميع التفاصيل، وبنزل لكم بحث بي دي اف موجود إلى جانب هذه السلايدات، بحث كذا ممتاز أنا قمت منه تقريبا 5 أو 6 سلايدات هنا بنناقشهم، لكن نشرحها بطريقة علمية صحيحة هذا البحث. طيب إيش هي الريسيرش ميثودز أو الميثودولوجي؟ The research method is a strategy of inquiry. Which moves from underlying assumption to research design and data collections. يعني الميثودولوجي تبدأ من حد الأسومشن اللي نعملها، بعد الأسومشن الفرضيات اللي نعملها، الفرضيات تكون غير الأسومشن. لأن الفرضيات اللي على أساس إنك تفرض إنها من نتائج قبل، لكن أحيانا تحتاج تعمل أسومشن علشان يتم الفلو حق الميثودز حقك بطريقه صحيحه. كيف الدكتور طرق صح؟ لا مش كده، الاسومشن يعني مثلا في بحثك انت اللي تشتغل في بو اللي هو حق الغاز مثلا، ضمن الاسومشن تعتبر ان سعر العمله ضابط علشان تشتغل صح؟ تفترض ان سعر العمله ضابط، يعني هذا يسمى اسومشن، بس هذا ما له علاقه بنتائج البحث صح ولا لا؟ هذا افضل مثال يعني علشان نفرق بين ايش؟ الاسومشن ايوه الافتراض. الافتراضات تقدر تكتب افتراض انه ال بي جي افضل من البترول، مو قد اقتصادي، هذا انت تعمل افتراض، بعدين النتائج هل قاعد اثبتت الافتراضات ولا ايش؟ ولا ما اثبتش، لكن الاسومشن موضوع ثاني، يعني في معك متغيرات تحتاج تثبتها لانه معناته ما بيعرفش ما بتعرفش تشتغل، فتعمل لنا اسومشن. تكون علاقات مش قويه بنفس البحث المسؤول. أنا زي العبلة مثلاً وأنا في بحث إيش؟ ما لك علاقة بالتكنيك. يقول لك although there are other distinctions in research modes, the most common classification of research method is into qualitative and quantitative. إذا درسنا في المحاضرة الأولى في كثير classifications يقسموهن، لكن أهم تقسيم اللي هو إيش؟ الكواليتيف أند الكوانتيتيف. طبعا لما نقول كواليتيف يعني هي الميثودز هي كواليتيف والكوانتيتيف، يعني ليش هنا بنشرحها وبنجيب شويه كوتينج من بعض الابحاث ايش التفريق بينها، لانه علشان نعرف نحلل هل طريقه التحليل الميثودولوجي حقي هل هي نوع تتبع كوانتيتيف هل هي تتبع ايش؟ كواليتيف. اخترنا لكم بعض الكوتينج من البحث هذا. Quantitative research methods were originally developed in the natural science. عادة في الجانب السوشيال 100% qualitative. لكن quantitative اللي في العلوم الطبيعية والكذا. To study natural phenomena. However, qualitative research methods were developed in the social science to enable researcher to study social and cultural phenomena. مش معناته انه الكواليتي ما يدخلش بالجانب الساينس، هو هنا صنف لك انه كل انواع الكيس ستديز يعتبر كواليتي تمام. واللي نفعله غالبا في الابحاث احنا نعمل ميكس بينها، يعني قد تكون طاغيه جانبه الكواليتي على في كثير من الكوانتيتيف، الا اذا كان البحث حقي اخذنا له بلوشن وسيميليشنز ودرسنا في بو حساب بقوه عاليه، فهذا يعتبر ايش؟ كوانتيتيف.
Both quantitative and qualitative research studies are conducted in education. يعني education research وكذا كثير يستخدمون. Neither of these methods is intrinsically better than the other. أنا أقدرش بقول إنه أحسن من هذه. يعني في كل بحث نوعين طلب بحث هذا يناسب له هذا النوع وهذا يناسب له هذا النوع. The suitability of each needs to be decided by the context, purpose, and nature of the research study in question. طبيعة الشغل حقك هو اللي يحدد لك ايش؟ هل بده يروح كوانتيتيف ولا كواليتي؟ ولذلك يفضل مثلا انه انت تكتب الريسيرش ميثودولوجي تكتب قدامك كواليتي. انا بقول لك كوانتيتي. ضروري ادخل لها احد المصطلحات هذه علشان يبقى البحث اقوى. بعض المصطلحات. Some researchers prefer to use mixed methods approach. يعني خليط. By taking advantage of differences between quantitative and qualitative methods. And combine these two methods for use in a single research project depending on the kind of study and it is with the legal foundations. طبعا هذا الكلام مأخوذ من هذا البحث. An obvious basic distinction between qualitative and quantitative research is the form of data collection. يعني شكل النتائج الداتا اللي حصلناها. Analysis, نوع الاناليسيس and how to present it. While quantitative research presents statistical results, نتائج إحصائية, represented by numerical, عدد تحليل عددي وهي حاجة, statistical data or statistical data. Qualitative research presents data as descriptive narration. Narration يعني أنت شرحها وتوضيح. With words and attempts to understand phenomena. يعني لما نعمل كيس ستدي احنا نحاول نشرح ظاهره معينه نوضح ظاهره تصبح ولا ما تصبحش نعمل امبلمنتنج لاي ظاهره لاي حقيقه علميه لاي ثيوري طبعا هذا كله من هذا الانواع كله هذا يعتبر ايش؟ كواليتي الناتشورال سيتنج This means that qualitative researcher study things in their natural settings attempting to make sense of or to interpret phenomena in terms of the meaning people bring to them. يعني كيف الناس يشعروا به لذلك تعمل له شانيل تعمل له انترفيوز تعمل له Qualitative research are most appropriate when the researcher want to become more familiar with the phenomenon of interest. ظاهر. يعني تشي تتعمق في موضوع معناته ايش؟ وفي ظاهره معينه معناته ايش؟ الكواليتي والله. To achieve a deep understanding of how people think about a topic خاصة في المجالات التعليمية والكتابة تعمل بحث كل هذا يدخل في الإطار العيش الكواليتي and to describe in great detail the perspective of the research participants يعني المشاركين في العيش في العيش quantitative researcher measure variables on a sample or population عينة معينة of subjects and express the relationship between variables تمام العلاقة بين هذه ال variables using effect statistics such as correlation, relative frequencies, differences between means المتوسط their focus الانحراف المعياري كذا تقارب بين هذه العينة is to a large extent on the testing of theory علشان نعمل تست ليش؟ يعني بدأنا نتضح ايش نفرق بين الكواليتي والكواليتي بدنا نتعمق اكثر ان كواليتي ريسيرش هايبوثيسيس الفرضيه از نوت نيدد تو بيجن ريسيرش بالضبط ايتيمولوجيز اندكتيف داتا بمعنى اندكتيف وديدكتيف ديدكتيف تترجم على اساس ان استنتاجي واندكتيف استقرائي يعني كانك تستقرا موضوع وهذا التخرج منه بيش. ديدكتيف ايش؟ بنتيجة لذلك يعني بتحصلوا التقسيمات هذه اللي تقراوا الكتب حق الريسيرش ميثودز. الديدكتيف يا دكتور استقرائي ولا استنتاجي؟ استنتاجي لا لا ديدكتيف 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 استنتاجي هذا استقرائي ديدكتيف ايه حتى تدخل بالقاموس القريب. To provide a better understanding of the interaction of mutually shaping influences and to explicate the interacting realities and experiences of researcher and participants. يعني
يعني تربط العلاقة بين المشاركين في العينة والإيش أو الأفهام how to understand this phenomenon يعني معناته يتم ربط بين العينة اللي اخترتها وبين الإيش وبين الباحث. All quantitative research requires a hypothesis. ركزوا يعني هذه before research can begin. لذلك معظم حقائق الابحاث ما نعمل لها هايبوثيسيس الهندسيه لذلك تعتبر كواليتي يعني من ناحيه علميه ممكن نعمل ونعتبر حقائق كوانتيتيف لكن كذا التصنيف اول كوانتيتيز ريسيرش ريكويرز هايبوثيسيس بيفور ريسيرش كان بي ثري بيسك بيربوسيس اوف كوانتيتيف ريسيرش از تو ديسكرايب تو كومبير اند تو اتريبيوت علشان توصف كاوس كواليتي يعني ايش توضح السبب وليش الانفلونس بتحقق. The most typical application of qualitative research in instructional technology seems to be task studies. يعني يفضل انه نكون نكتب قدام الكيس ستدي اللي هي qualitative case study. تمام. بس بقى انا لكم معك نتائج دكتور قدامي مثلا كله حسابي عشان تروح النتيجه نص المالي قلت لكم هو اصلا حقنا الشغل على انه يكون ماكس ماكس سلام عليك معك قدامي حتى لو حللتهم بس اذا ما استخدمش قوانين الاحصاء وكذا بتستخدم قوانين اصلا خلاص معناته كنت كوانتيتي لا بس قوانين الاحصاء معروفه ايش مثلا انك تستخدم ادمير متوسط والستاندرد ديفيشن تشوف على الطبيعه المحرفه على الطبيعه هذا كوانتيتي تستخدم قوانين لتصل النتيجه لا بس اذا لم يهب لان بتكلم اذا لم تكون النتيجه واضحه مثلا عندي حسن الكوالتي بدك تكتب لما تروح بكوشنير وتعمل يعني اولى عينات ولا اشياء معينه حتى الكوانتيتيف ممكن احتاج كوشنير مش شرط ايوه كلهم ممكن نستخدمهم كوشنير الانترفيوز ولا اي حاجه هناك الطريقه بالتحليل وكالموضوع ناشر حقوق بس يا دكتور انا تاخذه بالكواليتي او بالكواليتي لا هو انا مش نقول لكم انه اللي نشتغله احنا غالبا يكون ميكس اي ممكن يكون كده بس المائد اغلبه الى الكواليتي طيب خلاص هنا شوف بدا لك عند الراس عند الاوبجكتيف وفي الاخير عند السبجكتيف تمام ايش نستخدم لما يكون اكثر اوبجكتيفز يكون موضوعيه وكذا ضروري نستخدم الدايركت ميجرمنتس اللي هو اقوى شيء يعني تروح تقيسه بنفسك ها كوانتيتيف كوتشنر بعده وبعده كواليتيف كوتشنر لانه عين الاداء الكوانتيتيف اكيد الكوانتيتيف وبعدين ستراكشرد انترفيوز بنعرف ايش يعني ستراكشر وايش معنى نون ستراكشر ستراكشر يعني معناته ضروري تكتب بدقه قبل ويتم سؤال بنفس الدقه مقابل بعدين نحن نروح بالسبجكتيك معناته وبين ميتينج وبين ميتينج يعني مقابله بس ما يكونش معدل الاسئله حقيقيه ولا كونفرزيشن محادثه سبجكتيف هذا يسمى سبجكتيف اسسمنتس طبعا ذكر لك هناك اللي هو كلاس ستدي والبريفيسيف سيلكشن والكوتا سامبلينج هذه تعريفة بالريسيرش ميثودز الكوتا يعني زي الميتا يعني معناته تختار عينه محدده عادة انك ايش يستخدموا الكوتا كمصطلح؟ الكوتا ايوه يعني مثلا في معك عينه مثلا معاقين ايش يسمى كوتا؟ يعطوهم كوتا مثلا يعطوهم نسبة معينة دائما معاهم نقابات وكذا يعطوهم نسبة في اي جامعة مثلا 5% من المقاعد في اي مكان لهم نفس تمثيل النساء ايوه زي كذا هذه يسموها كوتا معناته انه ايش شريحة معينة من الناس شريحة معينة من الناس معاهم اتحاد معاهم العدد الارقام محصور هذه كوتا معناته لما نعمل كوتا سامبلينج يعني ايش؟ مجموعه من الناس يعني مثلا المصابين بالسرطان هذا يعتبروا ايش؟ كوتا لما نعمل عليهم سامبلينج للبوبليشن يعني معناته هم بيكونوا ايش؟ هذه تعريفه يعني ممكن نتعمق فيه بالريسيرش ميثودز لكن ما بتنفعناش بذاك الكثره بالبراكتيكال في حاجات ضروريه تجلس مع واحد يعني ريسيرش ديزاين الريسيرش ديزاين قد تعمل له مخطط ريسيرش ديزاين كان بي ثاوت اوف از ا لوجيك
or master plan of a research that throw light on how to studies to be conducted.